دعائے نصف شعبان. بسم اللہ الرحمن الرحیم. اللہم یا ذا المن والیمن علیہ، یا ذا الجلال والاکرام، یا ذا الطول والانام، لا الہ الا انت ظہر اللاجین وجار المستجیرین مار الخائفین. اللہم ان کنتا کتبتنی اندکا فی ام الكتاب شقیہ او محروما او مطرودا او مخترا علیہ فی الرزق، فامحو اللہم بفضلک شقاوتی و حرمانی و طردی و اقتدار رزقی، واثبتنی اندکا فی ام الكتاب سیدا مرزوقا موفقا للخیرات، فانکا قلتا و قولک الحق فی کتابک المنزل علی لسان نبیک المرسل، یمحو اللہ ما یشاء و یثبت و عندہ ام الكتاب الہی بتجلی العظم فی لیلت النصف من شہر شعبان المکرم التی یفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلواء ما نعلم وما لا نعلم وأنت به عالم إنك أنت العز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.